سلام تعني هبلنا كبرى تخطاتلتنا إذا بايتنا ميديا أيوم بايتنا ميديا تأمنا أوانا ونزخنا خبريتنا خبرات تخطاتلتا بمقرابتنا تفزلنا ميديا أيام نشانلنا سابسكرايب شير لايكن بمقبار كتتابعنا بخبرنا عدم نايزعلتكو زينا كم زسعب قريبا لهم بواجاز تجمرة سقمت سراوي تقراي بزملكة تسبر زينا من نوح سلطان جنرال ودواردم بأوبريشن درون مسائل سلطان وديام تماليسام حلاف سراويت إيرترا حدش ممرحي هيبهم معراب تقراي والقايد زقصد زالا وقم كبرات تخطاتلتنا نايزي أمون نايكالو تنزرزر زينا خنسمعكم إنا نمكتتالكم دايجيبنا بخبرنا عدم نشانلنا سابسكرايب شيرون لايك نايترسعون حجنا بزرزرام دمص طيت كاي سمع زمن زنبره حزب تግራይ ብልጽግና ኦሮሞ ብዝፈጸሙ ዕጽዋን ከባን ምኽንያት ተገዲዱ ከም ዝጀመረ ተፈሊጡ ኣላ ሕጂ ብዝተፈላለዩ አንፈታት እተወግእ ተጀሚረ ከም ዘሎ እሙናት ፍልፍላትና ገለጽ ይረከበ ሰራዊት ኤርትራን ፋኖን ወን ተሓዊሶም ኣለው ብዝርዝር ናባኹም ክነብሎ ኢና መጀመርያ ግን ጉዳይ ጀነራል ወዲ ወረዳ ክነቐድም ጀነራል ወዲ ወረዳ አውሽጥ ሓደ ዓመት ተግባራዊ ከገብረን ዝተወሃቦ ሸሞንተ ዋና ተግባራት ማለት ወን መምላስ ሕጋዊ ግዝኣት ትግራይ መምላስ ተመዛበልቲ ምስፋን ሰላምን ጸጥታን ትግራይ ወዘተ ዝመሳሰሉ ካብተን ሸሞንተ ዋላ ሓንቲ እንታይ ፈጸመ እቲ ዓመት ከም ዘቃጸላ ይፍለጥ ጀነራል ወዲ ወረዳ ካብ 4 ኪሎ ናብ መቐለና ተመላለሰ ተመዛበልትና ክመለሱ ንምግባር ንሰርሕ ኣለና ኢና ወዘተ ዝብሉ ተስፋታት ንህዝቢ ትግራይ ንሃበን ተጸንሐኳም بتكبار جنز فتصامو كم زي اللي يفلت نزي زتردد كونسل مخاطة تجراي حزب تجراي حدش لوطي يدلي أيوم سلطان كعركب زبلت أزاز كم زحبط في الفلات يحبرهم جنرال ودوارة دجان لعل ناي سلطان سم أسل زلوان ناب 4 كيلو أمريحهم أبي أحمد أبز جبر وزته سلطان كان شدش دور حنا وحلك على خوز بالملس كم زحبط فليت قالهم وان علامة أبي أحمد أب مونجا مرحت تجراي جوانس أنا خفت أران عدم سلطان من نوحن كم زخانة يجلز أتي كافل فلاتارات كيلو استرخب حبريتا كم زحبرو جنرال ود ورادا نزقصل شدش عوارح نجزاوي محدار تقراينا مرح سلطانو تناوحي له زبل زينا بمنجستاو ميدياتات فيدرال كم زينا نخص بصاب أبي أحمد كم زعزز أيو زقلت زلام يخون بارتل ما أبي أحمد حجوان جانان تيجمرا كم زفشلا كاب تقراي استرخب حبريتا يرد أتي كاب تقراي استرخب حبريتا كم زقلت أقودا جنرال ود ورادا زتوسنن زتودأن أيو بفص ما سلطانا يقصلن تقراينا بحدش معراف تشجاجر على زبل انتخون إذا حدش معراف دما جزاوي من محدار تقراي بمفراس حو حد كلم خوينا زنبرا سلطان مركب كم زخانة تفليت وعلا إذا كم زي لنها لو واحد يسترخب حبريتا كم زحبرا أول كأيت وجه كم زقص على جلانز أول كأيت زلوا أرمتات تجراي أرمسالسان حدن أرمسالسان سلستان أرمسالسان حمشتان مس أب سودان زنحت أرمسوعة بمخان تأمر وصرحيت كم زفت أمان والسنت كامبتات ورارت كم زتوزات أران بلسانات إتان ورارت والناتج الزيركب كمنة أندافتا ميديا نكارot ميدياتات إتان صنفين حيلتاتن سراويت تجراي دفعاتن كامبتاتن سراويت إثيوبيان يتكززب أنت توزات أراقوا سراويت تجراي قدات كم زبز حي جلس علوام أزن ميدياتات زتسووا عبالات سراويت تجراي لان ب AI زتقنابرا فوتاتاتنا لتقفا كم زخانا يفلت أبوجع مسوعات خجات كم زخار زفلت أكو عند خنا بزتفت أمام مبرأ سرحيت دفعوا من كامبتاتهم من حريقهم زهدم وررت حيلتات معرب أتفوتو أبي خوينا مكام زرع الوجن أي جلسون زوم ميدياتات وررت حيلتات سراويت تجراي بزفت أمو هند بتوع متقعد سراويت إثيوبيا دفعتهم كامبتات حريقو كم زهدم مجن أي كحدون إذا كم زيلون هالو عب معراب تجراي سراويت إيرترا ونساتف كم زل يزقل زلهم كاب إيران ناب حط زقوا عزاز وارن ناب سودان زقوا عزاز وارن إيرترا كم خفافة ليت كوينا تجلجل علام بزبل التخصص زلا إيرترا تسأل على ما أمريكان إسرائيل كي تخون سقات كم زلا زفلت تخون مرحت إيرترا كابت سقات نساك خانو زخلهم تلا أخ أمريكان إسرائيل زخنا بالسجنا كاب سلطانة بملاي كم زخنا أيوز جلز مخنيات دمو أمريكان إسرائيل إن إيرترا متقعزل على عدل زهلوان بالسجنا تقيما كم زخنا مهرات جلسون سلازي دما مرحتي إيرترا مستقراين فانون حبيران بالسجنا بزحص أراجزيز اللي يلون تفت إيرام قبل على زلو سقات قلنس كم زجبر وأيوز جلز زلهم إذا كم زيلن هالوا إيرترا أو وصأين لإخاك تسلطنهم زنحت سلطنا ودي أمنا بحجرهم كم زتملسوا تفديت
እቶም ስልጠና ወዲኦም ዝተመለሱ ሰብ ሞያ በሞያ ኦፕሬሽን ሚሳኤል ድሮንን ካልኦት ወሰንቲ ኣጽዋራትን ዝሰልጠኑ ምዃኖም ዝተረኸበ ሓበሬታ ይረድእ። ካብ ኤርትራ ዝተረኸበ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገለጸ ኤርትራ ኣካላት ድሕንነት ህጹጽ ናይ ገምጋም ሪፖርት ንኽቕርቡ ከም ዝኣዘዘት ተገሊጹ ኣላ። ሕጂ ካብ ደቡብ ትግራይ ዝተረኸበ ሰበር ዜና ከም ዝሕብሮ ሰራዊት ትግራይ ብዋጃ ናብ ክልል ኣምሓራ ከም ዝተንቀሳቐሰ ተሓቢሩ። እቲ ካብ ደቡብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ ወሲኹ ከም ዝገለጸ ብኣሽሓት ዝቑጸር ሰራዊት ትግራይ ብዋጃ ናብ ክልል ኣምሓራ ወሎ ኣንፈት የምርሕ ከም ዘሎ ተፈሊጡ። እዚ ዜና ክሳብ ዝዳለወሉ ሰዓት ብደቡብ ትግራይ ውግእ ዘይተጀመረ እንትኸውን በዝሒ ዘለዎ ሰራዊት ትግራይ ናብ ወሎ ክልል ኣምሓራ እናኣተወ ከም ዝርከብ ማይ ቪውስ ኦን ኒውስ ሓበይሱ ማዕኸናት ዜና እናጸብጸቦ ይርከባ። ብደቡብ ትግራይ ናብ ወሎ ዝኣቱ ዘሎ ሰራዊት ትግራይ ብዝምልከት ተንተንቲ ሓሳቦም እናሃቡ ዝርከቡ እንትኾኑ ሓደ ተንተንቲ ከም ዝገለጽዎ ሰራዊት ትግራይ ናብ ክልል ኣምሓራ ዝኣቱ ዘሎ ሰራዊት ብልጽግና ብልዕሊ ሰራዊት ትግራይ ወታደራዊ ኦፕሬሽን ንምጅማር ከም ዝወሰነ ቀዲሙ ሓበሬታ ስለ ዝበጽሖም እቲ ጦርነት ኣብ ክልል ኣምሓራ ክኸውን ስለ ዝደለየ እዩ ክብሉ ይገልጹ። ብኻሊእ ወገን ድማ ኣብይ ኣሕመድ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ልዕሊ ትግራይ ጦርነት ክኽፈተሉ ኣብ ዝኽእል ኩነታት ኣይርከበን ብነዳድን ብቁጠባን ተናዊጹ ኣሎ። እታ ደጋፊት ዝነበረት ሕቡራት ዓረብ ኤሚሬት እውን ብደብዳብ ኢራን እያትን እትዓኑ ዘላ። ስለዚ ድማ ኣብይ ኣሕመድ ኣብ ልዕሊ ትግራይ ጦርነት ምኽፋቱ ዘይቐር እኳ እንተኾነ ኣብዚ ሕጂ እዋን ግን ጦርነት ናይ ምኽፋት ዕድሉ ትሑት እዩ ክብሉ ይገልጹ። ስለዚ ድማ ሰራዊት ትግራይ ናብ ክልል ኣምሓራ ወሎ ዝኣትወሉ ዘሎ ምኽንያት ኣብ ክልል ኣምሓራ ዘሎ ሰራዊት ብልጽግና ምስ ፋኖ ኮይኑ ንምውቃዕ ብፋኖ ሓግዙና ዝብል መፀዋዕታ ስለ ዝቐረበሉ ክኸውን ይኽእል እዩ ክብሉ ይገልጹ። ሰራዊት ትግራይ ናብ ወሎ ዝኣቱ ዘሎ ብፋኖ መፀዋዕታ ስለ ዝቐረበሉ እዩ ዝብል ሓሳብ ናይ ምዃን ዕድሉ ልዑል ከም ዝኾነ ፍሉጣት ተንተንቲ እውን ዝተስማዕምዕሉ እንትኸውን እቲ ጦርነት ኣብ ክልል ኣምሓራ ጠጠው ከም ዘይብልን ኣብ 4 ኪሎ ከም ዝቕጽልን እውን እንዳተገለጸ ይርከብ። ፋኖ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ክልል ኣምሓራ ዓብዪ ዓወት እናመዝገበን ኣብ ልዕሊ ሰራዊት ብልጽግና ዓብዪ ዓወት እናሓፈሰን ከም ዝርከብ እንዳተጸብጸበ እንትኸውን ጥምረት ሰራዊት ትግራይን ፋኖን ድማ ዕድመ ስልጣን ብልጽግና ክሓጽር ከም ዝገብሮን ሙሉእ ክልል ኣምሓራ ኣብ መዓልትታት ነጻ ክትወፅእ ከም ትኽእልን እንዳተገለጸ ይርከብ። ብልጽግና ቀደም ክብል እውን ብምዕራብ ግንባር ዝርከብ ሰራዊት ትግራይ ንፋኖ ይሕግዝ ከም ዘሎ ብፋኖን ካልኦት ሚድያታትን ጸብጺቡ ምንባሩ ዝዝከር እንትኸውን ሕጂ እውን ፋኖን ሰራዊት ትግራይን ጥምረት ይፈጥሩ ከም ዘለውን ኣብ መንጎ ፋኖን ሰራዊት ትግራይን ምትእምማን ንኽፍጠርን ጥምረት ንኽፈጥሩን ድማ ግደ ሰበስልጣን ሻዕብያ ልዑል ከም ዝነበረን ዝተረኸበ ሓበሬታ የረድእ። እምበኣር ከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ዝገበርኩም ድማ ሼርን ላይክን ብምግባር ከተተባብዕና ብኽብሪ ንዕድም ሓድሽ ዜና እንትልቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም